قربان شما لتانا مبارکی واخلا زمانا اے حاجی بخ زمین خانا حدنا بخیر رغلی پتا خوشا لیوما دشمن دے حرزے کی بس پکشا دجون غمونا دی ٹول رکشا وایما حد دی مبارک شا حجی محمد ارشتا تا سلام کلونا زا منما ڈک صدا کمال دے شکر گزار دا زل جلال دے محمد ابراہیم خوشال دے رو رو پلاری حج نراغ لخون کوی نازا دا جنن کلی او کسینا دسرو گلونو باغی چینا بخیر راغلی دا مکیننو حجی امیر بادشاہ دستا مبارک شینا زا محمد رشید خوشحالی گی محمد رشید دیر خوشحالی گی سمرہ خیست اخکو لخکاری گی محمد امجد خوشحالی گی نو لارا اوروری شوہا جان لکا گلونا خوشحال ٹول پی خاندانا دزلا پورائی شو ارمانا راغلو حاجی شیر علی خانا امی مصطفی حج اکللو پمینا نن ہر طرف ترنگی نیدا جوڑا پکور کی خوشا لیدا دملنگ جان مبارکی دا تر تر ڈالے میں دی خواگ خواگ شیرونا ٹول سنگر سنگر کری سمر مزیدار کری اللہ پورا مکڑو پزلمو دا ارمانو حدنا پا خیر رکھ لی حجانو اللہ پورا مکڑو پزلمو دا ارمانو حدنا پا خیر رکھ لی حجانو حدنا پا خیر رکھ لی حجانو ٹول سنگر سنگر کری سمر مزیدار کری اللہ پورم گڑو پزلمو دا ارمانو حدنا پخیر رکھ لی حجانو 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 اے محمد ساجدہ تا نظار حد نئی راغ لے رو رو پلار محمد اویس پا بربار پل رو رو پلار تنن دزلو خوشا لدینا گلاب گلاب کل انسان اللہ پوری گلو ارمان زمنگا حاجی ارشد خان حاجی قبول شخ دے دی دی جن دی لرینا لس پا دعا ماما خوشالا گورا پتا ماما خوشالا عبدالقادر ماما خوشالا
شیر علی دا حج نراغلو کل خیستا دا حج نراغلو می مصطفی حج نراغلو بچا ما ٹول ور باندی اوشن دے کلو نا ہو دستر گو تور دزل درمانا دیر گرانا حجی محمد ارشد خان نو اللہ دیتا دا پدستر گو ساتی نا ہو پتا خوشا لدی ٹول کورو لبیک لبیک دیوی پزورو اولی دوتا دا اللہ کورو اے حجی بخ زمین تا دیر بخت وری مدد وانستر گتوری زماد خوک زڑکی ٹکوری رت جوندے اسی اے موری نو زمالن جان خوبی لتا نمگڑی یاما زماد وانستر گتوری زماد خوک زڑکی ٹکوری رت جوندے اسی رت جوندے اسی اے موری نو زمالنگ جان خوبی لتا نمگڑی آما ہو ٹول سنگر سنگر اخکاری سمر مزیدار اخکاری اللہ پورم گڑو پزلمو دا ارمان حدنا پا خیر رغ لی حجانو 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 ٹول سنگر سنگر اخکاری سمر مزیدار اخکاری اللہ پورم گڑو پلمو دا ارمانو حدنا پا خیر رغ لی حجانو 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 دا کلام پا خوک آواز باندی دا جناب حمد الرحمن احسنی ریکارڈ کلیشو رابطے نمبر مہی روی 0336-316-7-9-36 او کلام دے دا جناب دیر مشہور او معروف شاعر ملنگ جان صاحب رابطے نمبر مہی روی 0343-98-53-321 دا سے او خکلی نظمنو ریکارٹ کولو دا پارا تاسو ہم اوس دا ملنگ جان صاحب سارا رابطہ وکھئی